إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما الله
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين صدق الله العظيم يا إلهي جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے یا الہی تو کریم ہے تیرے کرم پہ ہم کو یقین ہے تو کرم اپنا عطا کر مولا تو کرم اپنا عطا کر مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے ہر قسم دی حمد و ثنا
حمدہ سناواں کبریائی بڑائی تریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد انگنوں درود و سلام آقا دو جہاں سروے کائنات امام اعظم امام دین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں اس مسجد اور گھران دے اندر تشریف فرما اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ مالک الملک دا ساڈے تے بہت بڑا انعام ہے کہ جس رب نے جس مالک نے جس خالق نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی میری دلی دعا ہے کہ اللہ مالک الملک ساڈی اس حاضری نو اپنے بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے محترم بھائیو اج دا خطبہ جمعۃ المبارک دا موضوع بے نماز بندے دا انجام دنیا دے اندر کی ہوئے گا اور آخرت دے اندر کی ہوئے گا بے نماز بندہ انہوں دنیا دے اندر کی سزاواں دتیاں جان گیاں اور آخرت نو قیامت نو حشر نو دا کی انجام ہوئے گا دعا فرماؤ اللہ پاک سانو پنج وقت دا پکا سچا نمازی بنائے محترم بھائیو نماز ایک ایسا رکن ہے چاہے کوئی بندہ بیمار ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی سفر دے اندر ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی گھر دے اندر ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی نوجوان ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی عورت ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی بزرگ ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی کاروبار دے اندر ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی ذمہ دارے دے اندر ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی دکان دے اندر ہے نماز ہی معافی نہیں چاہے کوئی سکول دے اندر ہے نماز ہی پھر بھی معافی نہیں محترم بھائیوں نماز ایک ایسا عمل ہے جڑا بندہ نماز نہیں پڑھے گا فرمایا او دنیا دے اندر بھی ناکام ہے اور آخرت نو جہنم دا والا بن جائے گا تو انشاءاللہ اج دا میرا موضوع بے نماز دا انجام دنیا دے اندر کی ہوئے گا اور آخرت دے اندر کی ہوئے گا میری دعا ہے کہ اللہ پاک سانو سارے انو پنج وقت دا پکا سچا نمازی بنائے تو رب دا قرآن اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ میں رب نے تڈے سینہ پاک تے جڑا قرآن نازل فرمایا ہے اپنے امت دے لوگاں نوں قرآن پڑھ کے سنا دیو نا اللہ ذوالجلال دا قرآن خالق کائنات نے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَن ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا اللہ ذوالجلال فرما رہے ہیں او مسلمانوں او نبی دا کلمہ پڑھنے والوں اپنے آپ نو مسلمان کہنے والوں دارہ اسلام دے اندر داخل ہونے والوں خالق کائنات نے فرمایا جیڑا بندہ
اذان سن کے اللہ اکبر دی صدا سن کے حی علی الصلاہ دی صدا سن کے حی علی الفلاح دی صدا سن کے نماز پڑھن واسطے مسجد نہیں اندر آندا کاروبار کردا رہندا ذمہ دارا کردا رہندا جائیداد کٹھی کردا رہندا دوست یار بیلیاں دے اندر بیٹھا رہندا خالق کائنات دا قران اللہ ذل جلال فرما رہے نے ومن آرزا ان ذکری او مسلمانو جیڑا بندہ میرے ذکر تو منہ موڑے گا یعنی نماز پڑھنا اللہ دا ذکر ہے اللہ دا ذکر ہے جیڑا بندہ نماز نہیں پڑھدا رب کائنات نے فرمایا او جنی مرضی محنت کر لے جنہ مرضی پیسہ اکٹھا کر لے جنیا مرضی دکاناں بنا لے فرما معیشتا زنقا اللہ فرماندے نے اے بے نماز بندہ میں رب اندے کاروبار چ برکت ختم کر دیواں گا نماز نہ پڑھنے والا اللہ فرماندے نے جنی مرضی دولت ہے جنے مرضی پیسے نے کوئی بیماریاں تے لاوے گا کوئی لڑائیاں جھگڑے تے لاوے گا کوئی مصیبتاں تے لاوے گا اللہ فرماندے نے اندے کول پیسے تاں بڑے نے دولتاں بڑیاں نے لیکن خدا دی قسم ہے اللہ اندے کاروبار چ برکت ختم کر دے گا اندا سکون ختم کر دے گا اور جیڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ فرماندے نے پہلا عذاب دنیا دے اندر میں اینو اے دیواں گا اندی زندگی دے اندر برکت ختم کر دیواں گا اندا سکون ختم ہو جائے گا اندا اطمینان ختم ہو جائے گا اندا چین ختم ہو جائے گا نہ اینو گھر دے اندر سکون آئے گا نہ اینو کاروبار دے اندر سکون آئے گا نہ اینو بیوی بچیاں دے کولوں سکون آئے گا بلکہ جنی دیر بھی دنیا دے اندر رہے گا اندی زندگی دے اندر بے سکونی پا دیتی جائے گی جیڑا بندہ بے نماز نماز نہ پڑھنے والا اللہ اکبر دی صدا لگی ہے حی علی الصلاہ حی علی الفلاح آ لوگوں نماز پڑھ لو کامیابی عزت چاہندے ہو مقام چاہندے ہو جنت چاہندے ہو دنیا دے اندر روزی چاہندے ہو آ نماز پڑھ لو کامیابی مل جائے گی روزی اندر برکت بھی پی جائے گی لیکن این اذان سنیے اللہ اکبر اللہ دا نام سنیا ہے مؤذن کہندا لوگو اللہ سارے تو وڈا چھڑ دیو دکاناں چھڑ دیو کر اللہ دے گھر دے اندر آ جاؤ سجدہ کر لو قیام کرو رکوع کرو اے بندہ کہندا نہیں نہیں میرے بیوی بچے وڈے نے میری دکان وڈی ہے میرا ذمہ دارا وڈا ہے کہندا میرا سارا کچھ دنیا دا وڈا اللہ دا نام وڈا نہیں اللہ فرماندے نے جیڑا بندہ اذان سن کے نماز نہیں پڑھے گا میں رب ان دی زندگی دی اندر سکون بھی ختم کر دیواں گا ان دے رزق دی اندروں برکت بھی ختم کر دیواں گا اللہ اکبر اللہ اللہ دوسرا نقصان دوسرا عذاب بے نماز بندہ رب دا نافرمان رب دا باغی خالق کائنات دا قرآن ہے فرما فخلف من بعدهم خلف اضاء الصلاة واتبع الشهوات فسوف يلقون غيا جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیا تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیا جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیا تو
ਪਾਲ ਆਦਤਾਂ ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਨ ਦੀਆਂ ਜਿਹੜਾ ਪੜਦਾ ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਦੁਖੜੇ ਦੂਰ ਹੋਏ ਵਿੱਚ ਦੀਨ ਦੇ ਯਾਰੋ ਸੀਨੇ ਨੂਰੋ ਨੂਰ ਹੋਏ ਉਨ ਛੱਡਦੇ ਆਦਤਾਂ ਉਨ ਛੱਡਦੇ ਆਦਤਾਂ ਤਰਕ ਨਮਾਜ਼ਾਂ ਕਰਨ ਦੀਆਂ ਤੂੰ ਪਾਲ ਆਦਤਾਂ ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਨ ਦੀਆਂ ਤੂੰ ਪਾਲ ਆਦਤਾਂ ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਨ ਦੀਆਂ ਆਓ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੇਨਮਾਜ਼ ਨਾ ਜ਼ੁਹਰ ਦੀ ਪੜਦਾ ਨਾ ਫਜਰ ਦੀ ਪੜਦਾ ਨਾ ਅਸਰ ਦੀ ਪੜਦਾ ਨਾ ਮਗਰਬ ਦੀ ਪੜਦਾ ਨਾ ਇਸ਼ਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜਦਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਫਰਜ਼ ਕੀਤੀਆਂ ਨੇ ਇਹ ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਨਹੀਂ ਪੜਦਾ ਫਰਮਾ ਫਾ ਖਾਲਾ ਫਾ ਮਿਮ ਬਾਦ ਖਲਤੀ ਅਜ਼ਾ ਉਸ ਸਲਾਮ ਵਤਬਉ ਸ਼ਹਵਾਤੀ ਫਸੌਫ ਯਲਕੌਨਾ ਗਈਆ ਇਹ ਬੇਨਮਾਜ਼ ਬੰਦਾ ਰੱਬ ਦਾ ਬਾਗੀ ਰੱਬ ਦਾ ਨਾ ਫਰਮਾਨ ਮੁਜਰਮ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੂਸਰਾ ਇਹਨੂੰ ਅਜ਼ਾਬ ਇਹਦੀ ਔਲਾਦ ਇਹਦੀ ਨਾ ਫਰਮਾਨ ਬਣਾ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ ਬੇਟੇ ਵੀ ਨਾ ਫਰਮਾਨ ਬੇਟੀਆਂ ਵੀ ਨਾ ਫਰਮਾਨ ਨਾ ਬੇਟਾ ਗੱਲ ਮੰਨੇਗਾ ਨਾ ਬੇਟਾ ਇੱਜ਼ਤ ਕਰੇਗਾ ਬੇਟਾ ਇਹਤਰਾਮ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਨਾ ਬੇਟੀ ਇਹਤਰਾਮ ਕਰੇਗੀ ਕਿਉਂ ਇਹਨੇ ਖਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਐਸਾ ਜ਼ਲੀਲ ਕਰਾਂਗਾ ਤੇਰੀ ਔਲਾਦ ਤੇਰੀ ਨਾ ਫਰਮਾਨ ਬਣਾ ਦੇਵਾਂਗਾ ਅੱਜ ਮਾਂ ਬਾਪ ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ ਬਾਪ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਮੇਰੀ ਔਲਾਦ ਮੇਰੀ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਨਹੀਂ ਕਰਦੀ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੀ ਮੇਰਾ ਇਹਤਰਾਮ ਨਹੀਂ ਕਰਦੀ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਕਰੀ ਸਾਹਿਬ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਮੇਰੀ ਬੇਟੀ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਮੰਨਦੀ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਕਹਿਣਾ ਉਹ ਜਿਸ ਰੱਬ ਨੇ ਹਰ ਚੀਜ਼ ਦਿੱਤੀ ਏ ਜਿਸ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਹੱਥ ਪੈਰ ਜ਼ਬਾਨ ਦਿੱਤੇ ਨੇ ਅੱਲਾ ਨੇ ਸਿਹਤ ਦਿੱਤੀ ਏ ਕਾਰੋਬਾਰ ਦਿੱਤਾ ਜਾਇਦਾਦ ਦਿੱਤੀ ਏ ਖਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਤੂੰ ਉਹਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਕਿਉਂ ਕਰਨਾ ਤੂੰ ਉਹਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਕਿਉਂ ਕਰਨਾ ਉਹਦੀ ਇਤਾਤ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹਨੂੰ ਸਜਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹਨੂੰ ਕਿਆਮ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਰੁਕੂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦਾ ਅਗਰ ਤੂੰ ਰੱਬ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਕਰੇਗਾ ਤੇ ਤੇਰੀ ਔਲਾਦ ਤੇਰੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਕਰੇਗੀ ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਤੁਹਾਡੀ ਔਲਾਦ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਬਣ ਜਾਏ ਬੇਟਾ ਵੀ ਇੱਜ਼ਤ ਕਰੇ ਬੇਟੀ ਵੀ ਇੱਜ਼ਤ ਕਰੇ ਬਾਪ ਵੀ ਸਾਰੇ ਲੋਕ ਇੱਜ਼ਤ ਕਰਨ ਇਹਤਰਾਮ ਕਰਨ ਆਓ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਏ ਮੇਰੀਆਂ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀਆਂ ਕਰਨਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਏ ਤੁਹਾਡੀ ਔਲਾਦ ਨੂੰ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਬਣਾਉਣਾ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਕੰਮ ਏ ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਬੇਟੇ ਬੇਟੀਆਂ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਬਣ ਜਾਣ ਤਾਬੇਅਦਾਰ ਬਣ ਜਾਣ ਔਰ ਨੂਰਪੁਰ ਦੇ ਵਾਸੀਓ ਇਰਦਾ ਗਿਰ ਤੋਂ ਆਉਣ ਵਾਲੇ ਕੁਰਾਨ ਦੇ ਪਰਵਾਨਿਓ ਅਗਰ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਕਾਮਯਾਬੀ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਇੱਜ਼ਤ ਮਿਲ ਜਾਏ ਤੇ ਆਓ ਅੱਜ ਇਸ ਖੁਤਬਾ ਜਮਾਦੁਲ ਮੁਬਾਰਕ ਦੇ ਅੰਦਰ ਬੈਠ ਕੇ ਅੱਲਾ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੋ ਕਿ ਯਾ ਅੱਲਾ ਜਿੰਨੀ ਦੇਰ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਰਵਾਂਗਾ ਤੇ ਪੰਜ ਵਕਤ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਰਵਾਂਗਾ ਅਗਰ ਪੜੋਗੇ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨੂੰ ਮੰਨੋਗੇ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰਾ ਰੱਬ ਤੁਹਾਡੀ ਔਲਾਦ ਨੂੰ ਤੁਹਾਡਾ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਬਣਾ ਦੇਵੇਗਾ ਤੀਸਰਾ ਅਜ਼ਾਬ ਬੇਨਮਾਜ਼ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੁਰਾਨ ਫਰਮਾ ਕੱਲਾ ਇਜ਼ਾ ਬਲਗਤਿ ਤਰਾਕੀ ਵਕੀਲ ਮਨ ਰਾਗ ਵਜ਼ਨ ਅੰਨਹੁ ਅਲ-ਫਿਰਾਗ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੁਨੀਆਂ ਤੇ ਰਹਿ ਕੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ
اللہ دے اگے سجدہ نہیں کردا، قیام نہیں کردا، نہ رکوع کردا، نہ سجدہ کردا، نہ قیام کردا، بلکہ دنیا دی عیش و عشرت دے اندر لگا ہویا ہے، دنیا دے اندر پیسہ پیسہ کردا، نماز بننے آندا ہی نہیں، مسجد دے نال کرے پھر بھی خدا دی قسمے نماز پڑھن دی توفیق نہیں، نماز پڑھن واسطے نہیں آندا۔ خالق کائنات نے فرمایا ولا صدق ولا سلام، اے جدو مرے گا تے اینو سخت موت دیتی جائے گی، موت دا وقت آئے گا، موت دا ٹائم آئے گا۔ اسی کہنے ہاں بچیاں نو بلا کے لیاؤ، بچے سورت یاسین پڑھن گے، اے فوت ہو جائے گا، ان دی روح پرواز ہو جائے گی، ان دی جان نہیں نکل دی پئی۔ او محترم بھائیو، اج کی ہو رہا ہے؟ اج کیوں اینی تکلیف اس بندے نو ہو رہی ہے؟ انہیں دنیا تے رہ کے نماز نہیں پڑھی۔ اللہ فرماندے نے فلا صدق ولا سلام، انہیں نماز نہیں پڑھی تے سچ نہیں بولیا، اندی وجہ تو اینوں اے سزا دتی جاندی ہے۔ محترم بھائیو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دا آخری ٹائم آخری وقت لا الہ الا اللہ محمد رسول اللہ، جس بندے نے مرن دے ٹائم زبان تے کلمہ جاری ہو جائے گا، وہ بندہ ڈرک جنت دے اندر چلا جائے گا۔ اگر نیک موت چاندی ہو، اچھی موت چاندی ہو، شہادت والی موت چاندی ہو، آؤ نماز پڑھو گے، اللہ نیک موت عطا فرما دے وے گا، بری موت دے کولوں بچ جاؤ گے۔ اللہ اکبر، اللہ اللہ، اے تا دنیا دے عذاب نے، آخرت دے عذاب کی نے؟ آؤ رب دا قرآن ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اور لوگوں نور پور دے باسیوں اور مسلمانوں، امام کائنات دا فرمان سنانا چاہنا، پوری کائنات دے لوگ کٹے ہون گے، اول ما یحاسب به العبد یوم القیامہ، کل قیامت دا دن ہوئے گا، سارے تو پہلے سوال کیتا جائے گا تے نماز کیتا جائے گا، اور جیڑا بندہ نماز دے اندروں کامیاب ہو جائے گا، نماز دے پیپر دے اندروں جیڑا مسلمان کامیاب ہو جائے گا، اللہ پاک سانیا کامیابیاں عطا کر دے وے گا۔ جیڑا بندہ نماز دے پیپر دے اندروں فیل ہو جائے گا، ناکام ہو جائے گا، سوال دے اندروں ناکام ہونے والا اور نماز نہ پڑھنے والا، فرمایا اس بندے دے سارے اعمال برباد کر دیتے جان گے۔ کوئی زکات، کوئی حج، کوئی عمرے، اللہ فرماندے نے مینوں کوئی نہیں چاہیے دے، جیڑا بندہ میرے اگے سجدہ نہیں کردا، قیام نہیں کردا، نماز نہیں پڑھدا، میرے گھر دے اندر نہیں آندا، کوئی لوڑا نہیں صدقے کرن دی، کوئی لوڑا نہیں قربانیاں کرن دی، کوئی لوڑا نہیں غریباں نال تعاون کرن دی، آؤ اگر چاہندے ہو سارے عمل اللہ قبول کر لوے، نماز پڑھنا تہاڈا کم ہے، سارے عمل قبول کرنا میرے رب دا کم ہے۔ بے نماز بندے نو آخرت نو کی عذاب دیتا جائے گا؟ پہلا عذاب اس بندے دے سارے عمال برباد کر دیتے جان گے۔ دوسرا عذاب رب دا قرآن ہے، فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ
دا قرآن ہے سورت مدثر ہے 29 سپارا ہے اللہ ذل جلال فرماندے نے اور مسلمانوں جنتی جنت دے اندر چلے جان گے جہنمی جہنم دے اندر چلے جان گے کیونکہ دو چیزاں ہون گیاں یا جنت ہوئے گی یا جہنم ہوئے گی رب کائنات نے فرمایا جنتی جنت دے اندر چلے جان گے جہنمی جہنم دے اندر چلے گا جان گے فی جناتی یتساءلون عن المجرمین جنت دے اندر جانے والے شہزادے جنت دے مہمان اینا جہنمیاں کو سوال کرن گے ما سلککم فی سقر یار دسو نا کیڑا گناہ کر کے آئے ہو دنیا تے کاروبار کٹھا سی گھر کٹھا سی دکان کٹھی سی مربع کٹھا سی یاری بیلی دنیا دے اندر کٹھی سی آج دس نا کی گناہ کر کے آئے ہیں تو جہنم دے اندر کیوں چلا گیا ہے کیڑا گناہ کیتا ہی کیڑی رب دی نافرمانی کیتی ہوں کیڑا جرم کیتا ہی جہنم دے اندر کیوں چلا گیا ہے تے جہنمی کی کہن دے قالو لم نک من المسلی جہنمی کہن دے یار گناہ تا کوئی نہیں ایک جرم کر کے آیا قالو لم نک من المسلین دنیا تے رہ کے تسی نمازاں پڑھتے رہ اللہ نو سجدے کرتے رہ اللہ نو قیام کرتے رہ اللہ دے سامنے رکوع تے سجود کرتے رہ اذان ہو جاندی سی تسی دکانا بند کر کے کاروبار بند کر کے جا کے نمازا پڑھ دے رہے نمازا دی وجہ نال اللہ نے تونوں جنت عطا کر دیتی ہے قالو لم نک من المسلین اسی دنیا تے اذان ہو جاندی سی اسی نماز نہیں سا پڑھ دے نماز نہ پڑھن دی وجہ نال اللہ نے سانو جہنم دے اندر داخل کر دیتا ہے بے نماز بندہ جنم دے اندر نہیں جائے گا محترم بھائیو اے کوئی دنیا دی کتاب نہیں اے کوئی انگلش دی کتاب نہیں بلکہ رب دا قرآن سورۃ المدثر 29 سپارہ ہے اللہ دا قرآن اس بات دا اعلان کردا ہے اج کسے نوں کہہ دیئے یا نماز پڑھ لے سجدہ کر لے یا نماز پڑھن واسطے آیا کرم لوگ مذاق کردے نے ٹچکرا کردے نے کہندے نے یار ویکھی جائے گی جیڑی ہوئے گی ویکھ لاواں کہ جیڑی ہوئے گی او مسلمانوں اللہ دا واسطہ دے کے کہنا انج نہ کیا کرو رب دے شکوے نہ کیتا کرو اللہ نے جوانی دتی ہے صحت دتی ہے تندرستی دتی ہے نماز پڑھ لو تے قیامت رو جنت مل جائے گی اے قیامت رو دوسرا جیڑا نقصان جیڑا عذاب دیتا جائے گا بندے نو فرمایا جنت نہیں ملے گی تیسرا عذاب قیامت نو کی دیتا جائے گا رب دا قرآن ہے فرمایا یوم یکشف عن ساقی ویدعونا الی السجود فلا یستطیعون میں پڑھ دروا قرآن اللہ اللہ میری پڑھ دے نکلے جان اللہ اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ اللہ میں بندہ پلن
ہر اللہ تیری ذات غفار ستار اللہ اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ رب دا قرآن رب ذوالجلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا پوری کائنات دے لوگ کٹے ہوں گے او مسلمانوں او دن نو یاد کرو نا او دن دا خیال کرو نا حشر دے دہاڑے جدو توپ نے ستانا کوئی پیر اوتھے نظر نہیں جی آنا تے دربان جنت کنڈا نیلانا جنوں تک محمدی اشارہ نہیں ہونا او مسلمانوں آخرت دی تیاری کر لو قبر دی تیاری کر لو حشر دی تیاری کر لو جنت دی تیاری کر لو فرمایا یوم یکشف عن ساقیوں ویدعون الی السجود فلا یستطیعون ساری کائنات دے لوگ کٹے ہوں گے باپ بھی ہوئے گا ماں بھی ہوگی بہن بھرا رشتے دار محلے دار نبی بھی ہوں گے ولی بھی ہوں گے شہدا بھی ہوں گے قاری القرآن بھی ہوں گے نیکوکار بھی ہوں گے بڑے بڑے نیک بھی ہوں گے تے گناہگار بھی ہوں گے رب دا قرآن کی کہہ رہا ہے یوم یکشف عن ساق ویدعون الی السجود اللہ فرمان دے او میرے بندو آؤنا اج میں رب دے سامنے سجدہ کرو اللہ فرمان گے اے میرے بندو دنیا دے اندر رہ کے سجدے کر دے رہو نمازا پڑھ دے رہو آؤنا اج میں رب دے سامنے سجدہ کرو رب کائنات نے فرمایا اے دنیا دے اندر نماز نہ پڑھنے والا دنیا دے اندر نماز باغی نماز مجرم بے نماز بندہ فلا یستطیعون ساری کائنات دے لوگ سجدے دے اندر ڈگ پین گے سارے لوگ سجدہ کرن گے کیونکہ جیڑا بندہ حشر نو اللہ دے سامنے سجدہ کر لوے گا اللہ انہوں جنت عطا کر دے گا جڑے لوگ دنیا تے رہ کے نماز پڑھ دے رہے ہوں گے نمازیاں پابندیاں کر دے رہے ہوں گے خدا دی قسمے اللہ دے سامنے جھک جان گے سجدہ کرن گے او بندے جڑے دنیا تے رہ کے نماز نہ پڑھنے والے فرما فلا یستطیعون اوتھے کوشش کرن گے جھکن دے کہ اج سجدہ کر لیں گے اج اسی سجدہ کر لئیے اللہ سانو معاف کر دے وے خدا دی قسم سجدہ نہیں کر سکن گے ایتھے نہیں سجدہ کر دے نا ایتھے اکڑ جاندے نے اذان سن کے ٹی وی دے اندر وی سی آر ویکھی جا رہے ہیں کوئی فیس بک چلا رہا واٹس اپ چلا رہا ایمو چلا رہا اذان دی کوئی پرواہ نہیں نماز دی کوئی پرواہ نہیں ہیں گھر دے اندر موج مستی دے اندر لگے ہوئے نے اللہ فرماندے نے قیامت دے جدوں میرے کول آن گے نا فلا یستطیعون کوشش کرن دے جرت کرن گے جھکن دے کہ اج سجدہ کر لئیے اللہ معاف کر دے وے خدا دی قسم اوتھے سجدہ نہیں کر سکن گے سارے لوگوں دے سامنے خاشیتن اب سارہم ترحقہم ذلہ اوتھے ذلیل ہو جان گے ذلالت انہاں نا مقدر بن جائے گی اوتھے بندہ منہ تھلے نوں کرے گا کہ کاش میں دنیا ترے کے نماز پڑھدا یا اللہ ایک موقع دے دے دنیا اندر جان دا موقع دے نماز پڑھاں گا صدقے کراں گا نیکیاں کراں گا قرآن پڑھاں گا حجاں کراں گا عمرہ کراں گا یا اللہ ایک موقع دے دے
میں ساری تیری فرما برداری کر کے آواں گا. اللہ فرمائے گا نا او بے نمازا نا, میرا ایک قانون تے طریقہ کار نہیں, جیڑا دنیا تو ایک واری آ گیا دوبارہ نہیں واپس جا سکا. تو بھائی اوتھے پشتان دا کوئی فائدہ نہیں, تو آؤ اللہ نال پختہ وعدہ کرو, اللہ نال وعدہ کرو یا اللہ جیڑیاں نمازاں نہیں پڑھیاں یا نمازاں نے سستی ہو گئی کمی ہو گئی. ساڈا تے ایک معمول بنیا نا, ایک پڑھ لی دو پڑھ لیاں تین پڑھ لیاں دل دی نماز. اللہ نو دل دی نماز نہیں چنگی لگدی. فویل للمصلین, ایسے بندیاں واسطے ہلاکت ہے بربادی ہے جیڑے لوگ دل دی نماز پڑھ دینے. دل کیتا تے میں سیتے آ گئے, دل کیتا کر دے اندر آرام فرما رہے ہیں رضائی دے اندر. فرمایا دل دی نماز میں رب نو چنگی نہیں لگدی, نماز اوہی میں رب قبول کراں گا جیڑی پنج وقت با جماعت نماز ادا کیتی جائے. اللہ دے کولو دعا ہے کہ اللہ پاک سانو نماز دی پابندی کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے, اور میری دلی دعا ہے کہ اللہ پاک سانو میں تے ساڈیاں اولاداں نو وی پنج وقت دا پکا سچا نمازی بنائے. اللہ پاک جنی دیر زندہ رکھے اسلام تے ایمان تے قرآن تے, اور اللہ پاک جدوں موت دے ایمان دی حالت دے اندر کلمے والی نیک موت نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.